بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمة الله وبركاته هذا تلا فيتوريا سامبرا قايات ستوني وهذا ميل باتشوكتين تشيل كسدحات شعب كسومال قرصي تشوك يقودها يدي بدبا السلام عليكم ورحمة الله وبركاته سوني وهذا ميل باتشوكتين وحان ربا إن نقلا هدلو الرماء كسو كرديو مقدشو فالكي فوش حما شلي جيستين دولة فدرالكا ودقالكه لو قاداي عبد الشكور وهغاميني سي توسه فرماجو ميدمدي ميشا كدستي فالكخن وحان ني شيغيا شعبك الصوماليد دالينيرادا هورتان كو هورمريا هورت ميلا عركتين وزيرك امنيه ميلا عركتين وزيرك ورفافنت ميلا عركتين قيره waxaan ni sheegay dibta maanta farmaajeysta waxa weeye dawladda federaalka iyo wasiir golaha wasiirada iyo xildhibaanada waxa weeyaan ciyaal beat ilaahay nigu dhaariye meedyada waa ku aragtiin xamar waa kuleel oo waa kuleel markaad aragtid ra-iisul wasaaraha markaad aragtid wasiirada markaad aragtid ninkan wasiir dowlaha ka xafiiska ra-iisul wasaaraha wasiir dowlada ka ah إن كان يرى إيلاي وزيرة دم فيري شكل كود هرتوا عيال بيت وهي قشن ينصور أفر كل دولار شو جو أصورر كي فنانين تي كو ميديا كارلس إيرتار إيرتار نور بحفيز كيس بركيرة ويال بول برو إثلا دعياتي مو حيرنا يا بروا نلاليا صورر 4000 دولار 5000 دولار أوجر وهاب المير يرو هرتوا رئيس الوزراء مركز فيرسين illa ka wa xargisa muqdo surwaal ku dhagan sidii modelki qaniisinto kale timo u xirto suur ku dhagan uma ekaba wasiir wuxuu egyahay fashion wuxuu egyahay nin hadda adduunku cusub yahay marka waxaan rabaa inaan nii sheego taa dowlad lama oran karto falkii xala dhacay xildhibaano badan oo u dhow agagaarka waxaa la weeraray xataa guddoomiyaha aqalka sare waxyaalo badan ayaa meesha socdaan rabaa maanta marka inaan warnisiyo shalay waxa uu tagay xildhibaanada aqalka sare ee aqalka hoose reerka uu ka dhashay cabdishakuur farmaajo uu tageen wuxuu isla gaareen ilaa shanta aroornimo subaxnimo waa tumaad sheegaya fiqh sheegay waxaa dhacday inuu madaxweynaha yiri wasaaradda amniga weydiinaya ballan waa waraa nigu soo celinana sidii tuug saakay markay kasoo baxeen xafiiskiisa salaadii subaxii ayuu madaxweynaha shandadii qaatay islaantii qaatay waraaqii qaatay u cararay gaashaandhiga oo maanta show ka dhigay tuuta gashnaa waa iska sheeko caawa hadda la joogo macal xaraska madaxweynaha ilaa hadlay gaashaandhig buu jiifanaya waxaa soo kordhay in la yidhi lama hadli karo wasiirka amniga hare arrintii sii booday waxaa marka iminka ka jira soomaaliya kaasa balbalaare waxa la wareegtay ciidamadii habargidir ee baliiska ku jiray nabad sugidda ku jiray ciidankii caqaara dhan si habargidir u dhantaa waxaa kaloo soo gaaray magaalada muqdisho soo gaaray oo ceelasha laisku qabsaday xoog kusoo gudbay guutada saddexaad ee baraabe joogto iyo guuto labaad oo joogtay afgooye iyo warmaxan iyo joogto ilaa daafeed agaarkeeda giddi ciidamadii militariga hadduu hawiye yahay nin ka maqan male taliyaashii dhan baraawe caaba waa cidlo waa laiskaga soo wada baxo muqdisho lasoo galay waxaa laisku dayay maanta in la xiro mahad waxaa laisku dayay labadii xildhibaano in laga qaado salaaxiyaadkii waa laga qaaday waa ku fashilmeen taa cabdishakuur ay ku baabi'inayeen ay xali xireen iminka mahad gurigiisa waa lagu wareegsan yahay laakiin mahad wuxuu joogaa xaafadii xeef ee tarbuunka ciidamadii askartii nabad sugidda ee naaza iyo baliiskii tarbuunka iyo meelaha warwareegi jiray ciyaal biidkii shactareenay giddigooda waxay iskugu aruureen bakaaraha tarbuunkasuu u dhan yahay madax ilaa gaashaandhigasuu u dhan yahay ilaa dynilasay u dhantaa ilaa ceelasha ilaa key ilaa maxaa tiraahdaa trebiano ilaa saybiano ilaa lambar afar hodan wax mari kara male waddada waa faadi way xiran tahay waxaa yaalo ciidamadii habargidir ee baliiska iyo militariga ah giddi ah oo is aruursaday farmaajo waxay la hadlay dhalinyaro badan oo ciidamo wuxuu yidhi
كاي حروين كينا تجا ما أنت المشاعر بيان بحنا يا يا والعقل دين من هذا الأرض جم ملك وحنا السوقي أضياشي إن وركس وصاران وشركة لود دي وحكي شريان آخر كي حف مرك وحنا لبت هاي وحنا الشيء يا ما أنت غير فرماج وحبد السكتو ما الشيء كره هدي دعوه إن سدك دقة ويهال لين حل بعنا هبر كده ويا هذا الشيء هوي ودم وحال لي هراب ودم وحرج شيء هذا ياشي فدي هو حلو قبت جورج حف تربون كوي علي ماشي في ياري هرايهات وحمر كإمن كقصة على مقدسه إن اللي صار فديه أي إذا ما دي سي قدن يهين قلت دي سدحات قلت دي لبعض قلت دي شنات أي جد جو دي كوسو حرادين دلكا سوماليا الدولة الفدرالية كعاصمة مقدسه أي ديار ويهين إن أي سعليان كرامتي هي شرفتا ولها سياسي كمان تحرن أي دولة دن أي سنخن تيم حمس يادو بروكلو عرسي شو صحته وحا إمن كأن لها اللي إن مدى ملتري مدى احتوية دا جوغو أو كبعي كرين مدى احتوية دا كرمير عادي كرين أو اللي أمر لغسية إن أي سنبحين إن أي عاو غار شخينة حتى يلسو هاللي إن أي هولا نوحي كبلابتو كيلومتر 3 كيلومتر 5 كيلومتر 4 إلا كيلومتر 6 إن أي كنت منهين إذا ما دي كسوق على شبه الله هوسة استان تريبونكا استان مدح فيل استان قاشان ديك حريرة هيدوتن دايني إلا سينكا إلا وحي هستان هانتي كنت علي تريبونكا كتيس مركو وحا إميكا اللي سوي الدنيا ميو كان نقنا يا فرماجو ما ملحمد السوكر دي غير يعيال بيت كان وحن نيشيغي أخصم بالله عن الله ثم أخصم بالله دقيقة دقيقة با صمالي ولا هدلو يا قفكي خبير وضو قفكي سكاهد لا يقفك لا يقضي وعلا لا تقفك لا يقضي لا هدل مغدشو لا يفبارو أركي شمعي طوان حالات أو جيلة با حيف قرغي سلوكو قلي مانتح إذا ماذا ناشوك اللي هو جينيا وحا بلابتي لوجيستيك وحا لسود يارينو يا دقال كي مريكان كان لالقالي إتوبيا لالقالي عيرس كو ديارة ميسا وحانا كورا عسان أبقال وحابر قدر وي كورا امتاي سراكيش عيدمانا كورا عسان بليسكا كورا عسان نبت سويدا كورا عسان نيو والبو هراب شاكتا اما انت حتى كور ميروكو سعيد عيال الله اللي وحي اي اكيدين هداي بوكتير هادو انا انكسو هرجيسان انو دولدو فدران ومدي لسوغيي ما من الحما جرتي وحما جري هذا الحما جرتي عيال بيت بقى وضن كي قفصي فول حما جرتو مرايكن كوو قوست اللي عكتيسي مزق ماسق باجرو قيرو وطا مركا ننكا وغو الرايانا وانيشي دقال كان لغو الدلي كل مني وخيرا ننكا وغو الرايانا كل مني طل اي قبيلنا لهان بسند كان الشي وخيرا مركا وحان نيشي غيا بيلو دا توق دا وحاد وريستين دادك مقدشة شوغو ما انتنا الله اللي مال والبان فيريي نو والبان وقديي وريار من شيئي يا بين شيئي وحا عد سيدي وهاد لا يحل لبان فقي وحا عد ان دم بدعي وحا عد ان عارقوصة شلنا صوضو مركا وحي لاتهاي عيال بيت وحي دبتا دقال يمشا وحي دبتا نكي بناك كيمي نما كان دياسبرا دبتا ماني رقا ما انت مقتشا تشوغ مردي بيسو دمشا رجع ما أنت مقدشة شوغو لمشا مردي بيس لكن وحان كحوماي إن لما تاني تدوصنو وحي سو جيدين هيرا هاوية وحو دوغي وحو نيوال بوحو ديبي وحو نيوال بو سو دويني وحو رير والبي مداشا وكمزروفي دقادة حمر إربورك حمر ودو دوغي وحو دوني ومدوني كسو لغتو أمان لكن وحان ليري لا تفعل خير يجي لك شر لا تفعل خير يجي لك شر فرماجو نيكي كيني وهوية فرماجو نيكو ماشو كده جاية وهابر قدر ما انت تنبلاغتي وها عد دالم ويان دالم دالم خيرنا مهليو خير لابنا كاسي وابسد نيكو غوريو كل ما نيو يادو عرن لكن عو بري هدا يوم بغتو بري الدنبي انت اللوجيستيكا ذا اللي ساقاجيني إذا ما ديو إذن الشبه الله وصي ما انت حال مجيو أفقو يا الله قد دي سوماليا سوقلن هابر قصي ودان تاي قوتو
saddexaad ee bacho ma jiraan muqdisho jooga maanta waxay fadhiyaan tribuunka aad arki doontiin wallaahi iyo billaahi iyo tallaahi in bur iyo biyo loo kala baxay bur iyo biyo loo kala baxay haasa victoria sempre ka qaas ani waxaan la yaabay galbidkan koorka ku dhegan ee nin walba xafiiskii ra-iisul wasaaraha ku yaalaa yiri barkeer isdhexdhexbaaxay maanta waa laiskagey maanta faraajo sidii dooligii oo kale ayuu wuxuu galay gaashaan dhiga amisonna wax kuma tarayso geedahii weligeed fuuli jirtaylgeli amison waxay u tarayso male ragga jooga waa raggu maanta rabo inuu dharbaaxin ku dhufto haastala victoria.